من منزيار دمام بيت رن مس خاص نعمس كت شخنا قبال كمين روش نصب لجيو اشوگر چشم مستانے پیر زن بھم کمانے خند مسکر بنچے دہانے اس نصب لجیو پیش روزن بھی پریشان پس سر قاپلی پیشا السی ہم یار بساما شوب نصب لجیو شموں قوم دودک سے محبت مندا کو ہم چھی او شرام داری سے کیا ہوئی بد نصب لگے ہو او پیوں کے شمع سرت بام زولو زیادہ یار سمت او تیر کچھ تیش بینوار حضرت شاید بلند آواز مست کرے بے حدی گسٹ فاخر